العظيم الذي لا إله إلا هو الحي القيوم. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. اللهم أنت العزيز الكبير، اللهم أنت العزيز الكبير، اللهم أنت الله الذي لا إله إلا أنت. اللهم أنت ربنا وأنت خالقنا ومالكنا ورازقنا ونحن عبادك، نحن عبادك وابن عبادك. اللهم إنا نحن عبادك وابن عبادك. ماض فينا حكمك، عدل فينا قضاءك. اللهم أنت العزيز الكبير، اللهم أنت الجليل الجبار، اللهم أنت الكريم الستار. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آل محمد وعلى أصحاب محمد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه أجمعين. اللهم يا أرحم الراحمين، اللهم يا أكرم الأكرمين، اللهم يا ذا الجود والكرم، اللهم يا ذا الجود والكرم. اللهم أنت ربنا وأنت خالقنا وأنت رازقنا. اللهم ارحمنا، اللهم اغفر لنا، اللهم اغفر لنا، اللهم آتنا ولا تحرمنا، اللهم أكرمنا ولا تهنا، اللهم انصرنا ولا تنصر علينا، اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا. اللهم اغفر لنا وارحمنا وآتنا واعف عنا يا أكرم الأكرمين، يا أكرم الأكرمين، يا أرحم الراحمين، يا ذا الجود والكرم، يا ذا الجود والكرم، يا حنان يا منان، يا قوي يا قدير، يا سميع يا بصير، يا عليم يا حليم، يا قوي يا قدير، يا الله يا رحمان يا رحيم. تون اسانجو رب، اسين تنهنجا ٻانها، تون اسانجو خالق، تون اسانجو مالڪ، توکان سوا ٻيو ڪو به عبادت جي لائق نه آهي. تون ئي احد آهين، صمد آهين، تون ئي اسانجو رب آهين، تون ئي اسانجو پيدا ڪرڻ وارو، تون ئي اسانکي اپائڻ نپائڻ وارو، تون ئي اسانجي سنڀال لهڻ وارو، تون ئي اسانجي ڏکن کي ٻڌڻ وارو، اسانجي دردن کي ٻڌڻ وارو، اسانجي دانهن کي ورنائڻ وارو تون ئي آهين. اي منهنجا مولا، اسانکي تنهنجي نبي، تنهنجي پاڪ پيغمبر، تنهنجي محبوب، تنهنجي پياري نبي اسانکي خبر ڏني ته 15 شعبان واري رات تون آسمان دنيا تي لهي ايندو آهين، تون پنهنجي ٻانهن جي قريب ٿي ويندو آهين. اسان کي جڏهن اطلاع مليو، اسان جڏهن تنهنجي نبي جون حديثون پڙهيون، خبر پئي ته تون اسان جو ڪريم رب اسان کي سخاوت عنايت ڪرڻ جي لاء تون پنهنجي رحمت جا در اڄوڪي رات ۾ کولين ٿو. تون پنهنجي خزانن جا در اڄوڪي رات ۾ کولين ٿو. منهنجا مولا، اسان تنهنجي سخاوت جو ٻڌي، تنهنجي عنايت جو ٻڌي، اسان تنهنجي ڀلاين ۽ برڪتن جي ونڊ واري رات جو ٻڌي، ۽ تنهنجي نبي اسان کي ٻڌايو ته جڏهن مؤمن گڏجي، مؤمنياڻيون گڏجي دعا گهرن ٿا ته تون اها دعا رد نه ڪندو آهين. او مالڪ، اسان سڀ تنهنجي نبي جي خبر ٻڌائڻ جي ڪري اسين سڀ گڏ ٿيا آهيون تنهنجي خيرات پنڻ جي لاء. اڄ تنهنجي در تان رحمت ۽ برڪت جي خيرات پنڻ جي لاء اسين سڀ گڏ ٿيا آهيون. اي منهنجا مولا، اوري پري کان صغير ڪبير، مرد عورتون، ننگ نياڻيون، ٻچا، اسين سڀ تنهنجي در تي ميڙ وٺي آيا آهيون. يا مولا، ڀلا اسان کي تون ٻڌاء، هيترا جيڪڏهن ڪنهن وٽ ميڙ ٿي وڃن، اهو خالي موٽائيندو؟ تون ٻڌاء اسان کي، جي هيترا اسان ڪنهن امير وٽ، ڪنهن سردار وٽ، ڪنهن وڏيري وٽ وڃون، اسان جي ميڙ موٽائيندو؟ منهنجا مولا، تون ته وڏو ڪريم آهين، تون ته وڏو غفور آهين، ستار آهين، مهربان آهين. اسين سڀ مٿڙا اگهاڙا ڪري، پان ڳچيء ۾ پائي، تو سخي جي در تي اميد جا هٿ کڻي بيٺا آهيون. مالڪ، اسان جي آه ٻڌ، اسان جي دانهن ٻڌ، اسان جي فرياد ٻڌ. اسان تي مهري نظر ڪر، اسان تي ڪرم جي نظر ڪر، اسان جا گناهه معاف ڪر. منهنجا مولا، اڄ اسان پنهنجا ميرڙا منهن کڻي تنهنجي در تي آيا آهيون. اسان جا دفتر گناهن ۾ ڪارا آهن، اسان جا منهن گناهن جي ڪري پيا آهن. يا مولا، هي اسان جا گنهگار هٿ تنهنجي در تي کڻڻ جي لائق به نه آهن. پر ڇا ڪيون، اسان جو توکون سوا ٻي ڪا واهر ناهي، توکون سوا اسان جو ٻيو ڪو رب ناهي، اسان کي توکون سوا ٻي ڪا جاء پناهه ناهي. تون ئي اسان جو ٻڌڻ وارو، عرض التجا ٻڌڻ وارو ۽ قبول ڪرڻ وارو. مالڪ، او اسان جا خالق، اسان جي فرياد ٻڌ. اسان کي نفس ۽ شيطان تباهه ڪري ڇڏيو، گناهن ۾ اسان جا عمر عزيز جا ڏهاڙا گناهن ۾ برباد ٿي ويا. مالڪ، اسان کي معافي ڏي، اسان جا گناهه بخش ڪر، اسان جون خطائون معاف ڪر. جيڪي ڏوهه ۽ ڏنگايون آهن، اسان کي بخش ڪر، اسان کي معافي ڏي. يا مولا، اي منهنجا رب ڪريم، اسين سڀ اڄ تو سخي جي در تي پنهنجون پنهنجون آسون کڻي آيا آهيون. اسين پنهنجون التجائون کڻي آيا آهيون، اسين پنهنجون درخواستون کڻي آيا آهيون. ڇا تون اسان جون درخواستون قبول ڪونه ڪندين؟ منهنجا مولا، اسين جيڪي درخواستون تنهنجي در تي کڻي آيا آهيون، سي سڀ قبول ڪر، سي سڀ قبول ڪر. اي منهنجا مولا، جيڪي آس کڻي آيا آهن، انهن جون آسون نراس نه ڪر. اي منهنجا مولا، جيڪي بيروزگار آهن، انهن کي روزگار ڏي. جيڪي بيروزگار آهن، انهن کي حلال روزگار ڏي. جن جي روزگار ۾ تنگي آهي، انهن جي تنگي دور ڪر. جيڪي بي اولاد آهن، انهن کي صالح اولاد ڏي. جيڪي بي اولاد آهن، انهن کي صالح اولاد ڏي. منهنجا مولا، جيڪي بي گهر آهن، انهن کي ڪشادا گهر ڏي. منهنجا مولا، جيڪي ڇڙا آهن، انهن کي فرمانبردار گهر واريون ڏي. جن تي نياڻين جا بار آهن، انهن جا بار لاهه. انهن نياڻين کي سٺا گهر ور عطا ڪر. جن جا ٻچا بيروزگار آهن، انهن جي ٻچن کي حلال روزگار سان لاهه. اي منهنجا مولا، جيڪي ڪرائي جي گهرن ۾ رهن ٿا، انهن کي پنهنجا گهر ڏي. جن تي ڪوڙا ڪيس آهن، انهن جا ڪيس فتح فرما. منهنجا مولا، جن جي گهرن ۾ بيماري آهي، انهن جي بيماري دور ڪر. جن جي گهرن ۾ بيماري آهي، انهن جي بيماري دور ڪر. جن جا ٻچا بيمار آهن، انهن جون بيماريون دور ڪر. جن جو ابو امڙ ڪراڙا بيمار آهن، مولا، انهن کي صحت ڏي. اللهم آمين. جن جو ابو امڙ گذاري ويا آهن، انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. انهن جي قبرن ۾ نور ۽ سرور داخل ڪر. اسان مان جن جا عزيز قريب بيمار آهن، اسپتالن ۾ داخل آهن، مولا، انهن کي شفا ڏي. جيڪي لاعلاج مريض آهن، انهن جو به تون علاج ڪرڻ وارو. منهنجا مولا، طبيبن جواب ڏنو آهي پر تو وٽ ته دردن جي دوا موجود آهي. جن جا عزيز قريب بيمار آهن، انهن کي شفاء ڪامله عاجله عطا ڪر. اي منهنجا مولا، جن جا عزيز قريب فوت ٿي ويا، انهن جي قبرن ۾ رحمتون ۽ برڪتون نازل ڪر. انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. انهن جي قبرن ۾ رحمتون ۽ برڪتون نازل فرما. اي منهنجا مولا، جن جا عزيز قريب دنيا تان لاڏاڻو ڪري ويا، اي منهنجا مولا، انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. اي منهنجا مولا، منهنجي گهر واري ڪلهه وفات ڪري وئي آ. اها عاجز ٻانهڙي در تي آئي آ. منهنجا مولا، ان جي توکي پارت هجي. منهنجا مالڪ، ان جي توکي پارت هجي. منهنجا مولا، جن جا به ٻچڙا فوت ٿيا يا عزيز قريب فوت ٿيا، انهن سڀني جي توکي پارت هجي. اي منهنجا مولا، توکي واسطو اٿئي پنهنجي الوهيت جو، پنهنجي ربوبيت جي صدقي، پنهنجي هيڪڙائي جي صدقي، تنهنجي وحدانيت جي صدقي، تنهنجي صفات عليا جي صدقي، تنهنجي اسماء الحسنيٰ جي صدقي، توکي تنهنجي پياري نبي جو واسطو ٿا وجهون. مديني واري مير جي صدقي، سهڻي لڄپال نبي جي صدقي، منهنجي لڄپال نبي جي صدقي، جنهن پاڪ پيغمبر جو اسان ڪلمو ٿا پڙهون، ان مٺي محمد ڪريم جي صدقي. منهنجا مولا، منهنجي مديني واري سائين جيڪي اسان امت جي لاء دعائون گهريون هيون، لڙڪ آيا هيا، انهن لڙڪن جو واسطو ڏي. سلا جبل جي غار ۾ منهنجي سهڻي نبي 3 راتيون امت جي لاء لڙڪ آيا هيا. غار جي زمين منهنجي آقا جي لڙڪن ۾ آلي ٿي وئي هئي. منهنجا مولا، ان سهڻي حبيب جي لڙڪن جو توکي واسطو، اسان تي ڪرم ڪر، اسان تي ٻاجهه ڪر، اسان جي دعا التجا قبول ڪر. اي منهنجا مولا، توکي جميع انبياء ڪرام جو واسطو، منهنجا مولا توکي حضور جي اهل بيت اطهار جو واسطو، پنج تن پاڪ جو واسطو، چئن يارن جو واسطو، حضور جي سڀني صحابن جو واسطو، 12 امامن جو واسطو، منهنجي مرشد محي الدين عبد القادر جيلاني بغداد واري جو واسطو، پيرن جي پير دستگير جو واسطو، اي منهنجا مولا جميع اولياء ڪرام جو توکي واسطو، منهنجي مرشد ماتلي واري مير جو واسطو، مٺي پير رحمت پور شريف واري جو واسطو. اي منهنجا مولا، اسان جي دعا قبول ڪر، اسان جي التجا قبول ڪر، اسان جا هٿڙا خالي نه موٽا. هي ڇا به جماعت آئي آ، هنن سڀني تي راضي ٿي، سڀني تي راضي ٿي. اڄ اسان کي خالي نه موٽا، پنهنجي رحمت مان، پنهنجي عطائن ۽ سخائن مان اسان کي خالي نه موٽا. وٺي ميڙي محمد آئي آ، منهنجا مولا گناهه بخشايا، منهنجا مالڪ گناهه بخشايا، وٺي ميڙي محمد آئي آ. ڪهڙو ڪنگلو کڻان مان اڳيان تو، مري مر مان مٺا ٿو اوهان جو، اچي ساحلي در تي ستايا، وٺي ميڙي محمد آئي آيا. مالڪ سائلن جا سوال پورا ڪر، جيڪي به دل ۾ آسون اميدون کڻي آيا آهن، سڀني جون اميدون پوريون ڪر. اڄ ڪنهن کي خالي نه موٽائج، تون سڀني جي دلين جون مرادون ڄاڻڻ وارو آهين. اسان جي ڪا ڳالهه توکان ڀلا ڳجهي ته ڪانهي نه. سڀني جون آسون اميدون تون ڄاڻڻ وارو آهين. اڄ هن ڀلاري رات ۾، هن ڀلارن ٻانهن جي ميڙ ۾، او منهنجا مولا، جيڪي ادلا ڪتلا امرا آيا آهن، مولا ڪرم ڪر. هن ساري جماعت ۾ سڀني کان نڪمو نالائق مان فقير، هن فقير ڪرم راضي توکي پار منهنجي ٻچن تي راضي ٿي، منهنجي نياڻين تي راضي ٿي، منهنجي گهر وارن تي راضي ٿي. اي منهنجا مولا، ڪل ئي ڪرمي جماعت تي راضي ٿي، منهنجي ڀائرن تي راضي ٿي. اي منهنجا مولا، هي جا جماعت آئي آ، انهن سڀني تي راضي ٿي، سڀني جي ٻچن تي راضي ٿي، سڀني جي گهراڻن تي راضي ٿي، صغيرن ڪبيرن مردن عورتن ننڍن وڏن سڀني تي ڪرم ڪر. اي منهنجا مولا، اي منهنجا ڪريم رب. اسان جي وطن پاڪستان جي حفاظت فرما، اسان جي وطن جي توکي پارت هجي، اسان جي حڪمرانن جو اصلاح ڪرڻ، اسان جي پاڪ فوج جي مدد ڪرڻ۔ اي منهنجا مولا، سرحدن تي جيڪي خطرات آهن، منهنجا مولا، دشمنن جا منصوبا بڻائي انهن جي ڳچيء ۾، اسان جي پاڪ فوج جي مدد ڪرڻ، اسان جي فوجي جوانن جو مورال بلند ڪرڻ، ڪشمير جي مسلمانن جي مدد ڪرڻ، فلسطين جي مسلمانن جي مدد ڪرڻ، ڪافرن، يهودين، نصارن، هندن جا منصوبا ورائي انهن جي ڳچيء ۾ وجهه، مسلمانن کي ڪافرن جي برن منصوبن کان بچاء۔ اي منهنجا مولا، مسلمان جتي به ڏکڙي ۾ تڪليف ۾ انهن جي توکي پارت هجي، حضور جي ساري امت تي ڪرم ڪر، مديني واري سائين جي ساري امت تي مهر نظر ڪر۔ منهنجا مالڪ، حضور جا امتي جتي به تنگي ۽ تڪليف ۾ آهن، سڀني جون تنگيون دور ڪر۔ حضور جي امت جي صغيرن، ڪبيرن، مردن، عورتن تي راضي ٿي۔ منهنجا مولا، دنيا جي ذلتن کان بچاء، آخرت جي رسواين کان بچاء، ڊگهين بيمارين کان بچاء، پرائي محتاجي کان بچاء۔ اي منهنجا مولا، پرائي محتاجي کان بچاء، رزق جي تنگي کان بچاء، اهڙي دعا کان بچاء جيڪا تون قبول نه ڪندو هجين۔ اسان کي اها دعا عطا ڪر جيڪا تنهنجي دربار ۾ مقبول هجي۔ روزي اها ڏي جيڪا برڪت واري هجي، دعا اها عطا ڪر جيڪا مقبول هجي، عمل اهو ڏي جيڪو صالح هجي، تو وٽ قبول هجي۔ اي منهنجا مولا، هن ساري جماعت کي مدينه طيبه جي حاضري نصيب ڪر، سهڻي نبي جو ديدار نصيب ڪر، مديني واري پير جي زيارت نصيب ڪر۔ منهنجا مولا، دليون تڙپن ٿيون، عاشقن جون دليون تڙپن ٿيون، دليون سڪن ٿيون، جيڪي آسائت آهن انهن کي مدينو نصيب ڪر۔ مولا مدينو ڏيکار، پوءِ ڀلي مار لهري مولا مدينو ڏيکار، پاڻي پرينءَ جي شهر جو پرور اسان کي تون پيار۔ مولا، سڀني کي مديني شريف جي حاضري نصيب، آمين۔ مديني واري جو ديدار نصيب، آمين، آمين۔ جيڪي اميدوار آهن، جيڪي عشق دل ۾ رکن ٿا، انهن کي مديني واري جو خواب ۾ ٿي۔ آمين، آمين۔ آمين۔ مالڪ، هن محفل ۾ جيڪي قرآن آهن، انهن جي مٿان مهر ڪر، انهن کي پراين محتاجن کان بچائجان، انهن جي پڇاڙي چڱي ڪجان۔ جيڪي نوجوان آهن، انهن کي صحت سان وڏي عمر ڏي، انهن کي برين صحبتن کان بچاء، بي حيائي وارن رستن کان بچاء، گندائي وارن رستن کان بچاء، نفس اماري جي شر ۽ شرارت کان بچاء، شيطان جي فتنن کان بچاء۔ اي منهنجا مولا۔ اسان جي وجود کي گناهن کان محفوظ فرما. پنهنجي ذڪر جي توفيق ڏي. پنهنجي نبي تي درود پڙهڻ جي توفيق ڏي. اسان کي صالح عمل ڪرڻ جي توفيق ڏي. گذريل زندگي جا گناهه معاف ڪر. بقيه زندگي تنهنجي بندگي واري نصيب ڪر. تنهنجي نبي جي عشق واري زندگي ڏي. تنهنجي نبي جي محبت واري زندگي ڏي. رات ڏينهن صلات و سلام جي تمار ۽ جهونگار اسان جي دل ۾، تن ۾، من ۾ مديني واري مير جي پرت ۽ پچار جاري ڪر. منهنجا مولا، بري صحبت کان بچاء. پنهنجي دوستن، پنهنجي ولين جي محبت نصيب ڪر. ولين جي صحبت نصيب ڪر. اي منهنجا مولا، هن آستاني کي قيامت تائين آباد ڪر. منهنجي مرشد جي سڀني آستانن کي قيامت تائين وسندڙ ۽ آباد رکجان. اي منهنجا مولا، اهل سنت جا جميع علماء ۽ مشايخ، انهن کي شاد ۽ آباد رکجان. اي منهنجا مولا، اهل سنت جي جميع مشايخن کي صحت سان، عافيت سان انهن جي آستانن کي آباد ۽ شاد رکجان. اي منهنجا مولا، پير سائين پاڳاري سردار جو خير، ان جي جماعت جو خير. اي منهنجا مولا، مٺي پير جو خير، ان جي جماعت جو خير. مرشد ماتلي واري جو خير، ان جي جماعت جو خير. اي منهنجا مولا، اهل سنت جون جيڪي به گاديون آهن، انهن سڀني کي شاد آباد رکجان. اي منهنجا مولا، منهنجي پياري دوست مولانا محمد ادريس کي صحت تندرستي ڏي، شفاءِ ڪامله عاجله عطا ڪريس. اي منهنجا مولا، مولانا حافظ علي اڪبر، اسان جي اهل سنت جو اسان جو پيارو دوست، ان کي صحت تندرستي ڏي. منهنجي برادر ادي فضل الله کي صحت ڏي، شفاءِ ڪامله عاجله عطا ڪر. جيڪي به بيمار آهن اسان جا دوست احباب، انهن سڀني کي صحت تندرستي، امن ۽ عافيت نصيب ڪر. جو گهريوسين سو عطا ڪر، جو نه گهري سگهياسين سو عطا ڪر. اسان عرض ڪيا پنهنجي حال آر، تون پنهنجي شان مطابق عطا ڪر، تون پنهنجي شان مطابق عطا ڪر. اي منهنجا مولا، جيڪو نه گهري سگهيا آهيون سو به عطا ڪر. اي منهنجا مولا، جيڪي به دل ۾ کڻي آيا آهن اميدون، انهن سڀني جون اميدون پوريون ڪر. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. يا أكرم الأكرمين، يا أرحم الراحمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم ارفع راية الجهاد والدين. منهنجا مولا، ڪجهه اسان جا دوست، ڪجهه پيارا هتي اچڻا هيا پر نه پهچي سگهيا. مولا، انهن کي به اهو ئي اجر ڏي جيڪو اچڻ وارن کي ڏيندي. منهنجا مولا، جيڪي نه پهچي سگهيا آهن، انهن جي به دل جون اميدون پوريون فرما. پري پري تائين هن دعا تي ٻانهڙا تنهنجا، ٻانهيون تنهنجون آمين چئي رهيون آهن. اي منهنجا مولا، جيڪي لائيو هن دعا تي آمين چئي رهيا آهن، مالڪ، انهن سڀني جون به مرادون پوريون فرما. اي منهنجا مولا، دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ جيترا به تنهنجا ٻانها ۽ ٻانهيون ان دعا تي آمين چئي رهيا آهن، منهنجا ڪريم رب، انهن سڀني جون آسون اميدون پوريون ڪر، انهن سڀني جون تمنائون پوريون ڪر. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين، وصل اللهم على حبيبنا محمد وعلى آله.